السلام علیکم تے ہن فجر نال نکلے وینے ہیں پر گڈی کو واش کروینے ہیں کیونکہ گڈی دی حالت ایویں تھئی کھڑی ہے نا جو میں کوئی اپنی حیران کی میری اوے میرا فادی ہے فادی نا بو زبردست میری گڈی دھو وندا ہے لیکن اج نہیں آیا کل کو میں سروے نہیں جو میں بہر ہم اج میں کوئی کو نے کہا سالے کوئی مجبوری ہو سی انہوں نے بھائی کو ذرا صفائی کرنے ہیں ان دی حالت ایویں خراب ہے سروس کروینے ہیں تو ان شاء اللہ تھوڑا سامان گھننا بیکری تو وہ گھننے تو دیکھتے ہیں اگو جاؤں گا جمعہ جمعہ فجر ڈیوٹی ہوتی لیکن آج ڈیوٹی میں سیکنڈ ٹائم کی تھی گڈی حال بہت خراب ہے تھکا ہوا ہم تو ان شاء اللہ میں ہوں روانگی ہے وہ تک بھی لاگ جائے دس آج ہوں ہے بھی جمعہ جو اثر ڈے کی بڑے اوکھے مل جائیں سارے ڈے رشمان خان دے خیر کھلے تو انہیں دیکھ دیں دیکھ دریا تو سونے دوجے پاس جمعہ جو سارا ڈی کھلا پیا ہوتا ہے نتن وقت اتنا لینا دریا تو دوجی سائڈ سے ریڈیو اسٹیشن والی تو فی الحال ہوں اصل وے پے جا بالکل میرے گھر کے نزدیک گلشن کالونی بیک سائڈ سے ان نواب والا پمپ ہے سر اٹیک کے اتنا وے لکھنا کر اتنا وہ ٹائم دینا تو بسم اللہ تھی ویسے کیونکہ یہ ہے بائک والا لیکن یہ ذرا سخت بند ہے تو صفائی کے بچ میں کو نہیں چنگا لگا بندو وینے او بندہ ہی زبردست ہے دیکھ اے بند اے کار واش اے تے دا بند جمعہ نہ جمعہ یار بڑے او خوشیاں ملن چلو دیکھ جے لکھن فی الحال اے ٹھیک ہے بند ہن چلو پہلے بیکری تے سامان گھنو چا گھر دوں چا وا دیکھ جے لکھن کی پوزیشن ہے اے بند ہے واش تھی ویسے بات تک سن پانی مر وینے کیونکہ اج ولا ہی نہیں بہنا ہے ذرا تو استاد جی کے بچے ہم کئی آنا ہے دودھ کنج تھی ودی اور سروس تھی گئی ہوں کپڑا لگتا پی ہے گدی تھی ساری ہوں سروس تھی گئی پانی مروا بڑی واش بس صحیح تھی کہ ہوں کپڑا مرد پہ بعد وینے ہوں گی تھی کہ واش سادی تو ہوں میں وہدا پی ہاں سیدھا بیکری سے اتنا سامان گھننا ہے تو بابا گھر دو جو نماز کی تیاری کرنے شکر ہے سروس تھی گئی ہے جمعے کی دیوار یہ تو بیکری تو گھننے چاکلیٹاں یہ ودن ڈیری ملک تے سنیکر چونکہ چاکلیٹ بہت بھانے فرمائش ہے یہ سارا تے چاکلیٹ گھن تو بس ہوں واپسی گھر تو شروم ٹریفک بس اللہ کرے سارے گھر کے نال حمزہ آرمی پبلک اسکول ہے نا اللہ کرے ان کی چھٹی نہ ہو تو بہت اوکھا تھی بندہ بس یہ ٹائم سکول کا ٹائم بہت اوکھا ہوتا ہے باقی میں جو سکون والی چاہیے سکول ٹائم میں اللہ ماں چنچی تو ایڈی ان ڈی خان دے ہوں ٹرن تھی پہ
ਤਾਂ ਟਰੈਵਲ ਪੁਲਿਸ ਹੀ ਥੱਕ ਜਾਂਦੀ ਹੈ। ਤਾਂ ਰਸ਼ ਦੇਖੋ, ਇਹ ਤਾਂ ਲੀਡ ਸਕੂਲ ਹੈ, ਉਹਦਾ ਰਸ਼ ਹੁੰਦਾ ਸਕੂਲ ਟਾਈਮਿੰਗ ਦੇ ਵਿੱਚ। ਉਹਦੇ ਬਾਅਦ ਹਮਜ਼ਾ ਆਰਮੀ ਪਬਲਿਕ ਸਕੂਲ ਦੀ ਛੁੱਟੀ ਛੁੱਟੀ ਟਾਈਮ ਹੀ ਤਾਂ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਰਸ਼ ਹੁੰਦਾ ਛੁੱਟੀ ਟਾਈਮ ਹੈ, ਤਾਂ ਇੱਦਾਂ ਰਸ਼ ਸੀ ਜੋ ਪਤਾ ਲੱਗਾ ਸੀ। ਦੂਜੀ ਗੱਲ ਡੀ ਖਾਨ ਦੀ ਮੌਸਮ ਬਹੁਤ ਅੱਛਾ ਪੜਦਾ ਪਿਆ ਯਾਰ, ਏ ਸੀ ਵਾਲੇ ਕਿਹੜੀਆਂ ਚੱਲਦੇ ਵਧਣ। ਇਹ ਸਾਡੀ ਗੁਲਸ਼ਨ ਕਾਲੋਨੀ ਗੇਟ ਨੰਬਰ 1, ਠੀਕ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਤਾਂ ਹਾਲੇ ਸਕੂਲ ਦੀ ਛੁੱਟੀ ਠੀਕ ਤਾਂ ਗਈ ਹੈ, ਖੈਰ ਜਿਹੜੇ ਵੈਸੇ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗ ਸੀ, ਕਿਉਂਕਿ ਮੇਰਾ ਕਜ਼ਨ ਹੈ ਖੜਾ, ਉਹਨੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮੋਬਾਈਲ ਦਿਖਾ, ਉਹ ਕੋਈ ਟਿਪ ਟਾਪ ਕਰਨ ਦਾ ਮੇਰੇ ਮੋਬਾਈਲ 'ਤੇ ਆਏ ਟਿਪ ਟਾਪ, ਆਈਫੋਨ ਦਿੱਥੇ ਹੀ ਪਈ ਹੈ ਮੇਰੀ, ਇਹ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਪਈ ਸੀ, ਲੇਕਿਨ ਉਹ ਆਦਾ ਨਹੀਂ ਇਹ ਨਹੀਂ ਕਬਈ ਕਰਵਾਉਂਦੇ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਉਹਦੇ ਕੋਲ ਆਈਫੋਨ ਹੈ ਮੇਰੇ ਕੋਲ, ਅਤੇ ਉਹ ਆਦਾ ਨਹੀਂ ਇਹ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਕਰਦੀ। ਮੈਂ ਕਹਾਂ ਕਿ ਯਾਰ ਠੀਕ ਹੈ ਮੇਰਾ ਕੰਮ ਹੁੰਦਾ, ਬਸ ਕਵਰ ਹੋਵੇ, ਬਾਕੀ ਅਸਾਂ ਕੀ ਕਰਨਾ। ਅੱਲਾ ਕਰੇ ਨੂੰ ਗੇਟ ਖੁੱਲ੍ਹਾ ਪਿਆ ਹੋਵੇ, ਗੇਟ ਨਾ ਖੁੱਲ੍ਹਾ ਪਿਆ ਤਾਂ ਮੈਂ ਬੜਾ ਮਸਲਾ ਤੇ ਸੀ। ਖੈਰ ਆ ਗਈ ਤਾਂ ਰਸ਼ ਹੀ ਆਉਂਦਾ ਜੋ ਬਹੁ ਆ ਗਿਆ ਆਪਣੇ ਘਰ।